سانگهڙ مان اوهان کي خبر ڏيندا هلون ڊسٽرڪٽ رپورٽر محمود قائم خاني جي رپورٽ مطابق حضرت امام العارفين و عاشقين پير سائين سيد محمد راشد روضي ڌڻي بادشاهه قدس سره العزيز جي درگاهه شريف تي جامعه راشديه درگاهه شريف زير سرپرست اعليٰ حضرت پير سائين پاڳارا دامت برڪاته عاليه جي امتحاني بورڊ جي طرفان ساليانه درس نظاميء جو امتحان بورڊ جي چيئرمين حضرت استاد العلماء فخر المدرسين مهتمم جامعه راشديه خطيب امام جامع مسجد درگاهه شريف نگران اعليٰ جمعيت علماء سڪندريه پاڪستان جي زير نگراني جامعه راشديه درگاهه شريف مرڪزي امتحاني سينٽر ۽ ملڪ جي مختلف سينٽر دارالعلوم قادريه سڪندريه نوشهروفيروز علامه مفتي سائين محمد اسماعيل سڪندري دارالعلوم سبغت الهديٰ شاهپور چاڪر، علامه مفتي حق النبي سڪندري، مدرسه سبغت البرڪات کپرو، قاري عطا محمد سڪندري، مدرسه سبغت الاسلام سوندر ٿرپارڪر، علامه علي اڪبر سڪندري ۽ مدرسه دارالعلوم سڪندريه پنو عاقل، علامه علم الدين سڪندري ٻين مختلف سينٽرن ۾ ٿي رهيو آهي. علامه مفتي سائين علي اڪبر سڪندري يمني، علامه مفتي سائين محمد اسماعيل سڪندري، علامه مفتي سائين منير احمد سڪندري يمني، علامه عبدالسبحان سڪندري، علامه مولانا سائين اياز علي سڪندري، علامه محمد امين سڪندري، علامه علي اڪبر سڪندري سوندر ٻين سڪندري عالمن صاحبن جي ٽيم مضبوط نيٽ ورڪ سان ٿي رهيو آهي. جنهن ۾ علامه مولانا سائين اسد الله سڪندري ۽ امتحاني بورڊ جي بهترين ٽيم ورڪ ۽ سڪندري علماء ڪرام جي ساٿ سان خدمتون سرانجام ڏئي رهيا آهن.